تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ ہم در قانونی درجہ جاہمنند افغان مہاجرین ءِ ہلاپ کریک ڈاؤن برجاہ ایں۔ تنیگتا ہزارانی کچ ءَ افغان مہاجرین واتر دیم دیگ بیتگاں۔ مہلوک ءِ گوشگ کہ افغان پناہ گیرانی واتر دیم دیگ ءِ واستہ اے وہد جوان ایں۔ اگاں افغانی ادارہ بیپار کنگ لوٹاں، گڑا آئین ءُ قانون ءِ درجہ آہاں موہ دیگ بہ بیت۔ کراچی ءِ ناردرن بائی پاس ءَ افغان کیمپ ءَ تجاوزات ءِ ہلاپ آپریشن برجاہ ایں۔ مزنیں مشینری وسیلہ ءَ لوگانی چگل دیگ ءِ رد برجاہ ایں۔ پولیس ءِ ردا کساس 300 ءَ چہ گیش لوگ دور دیگ بوتگ۔ واکدارانی گوشگ کہ ارباں کلدار ءِ 200 ایکڑ ءَ چہ گیش زمین واگزار کنینگ بیتگ۔ بلوچستان ءِ پسماندہ دمگ ءَ چہ سیادی داروکیں نامداریں گائناکالوجسٹ پروفیسر ڈاکٹر عائشہ صدیقہ ءِ کارنامہ نہ ایوکا پاکستان بلکہ تیوگیں دنیا ءِ واستہ باعث فخر ایں۔ ڈاکٹر عائشہ صدیقہ میان استمانی سطح ءِ سرا دنیا ءِ مزنیں طبی ادارہ فیگو ءَ راجدپتری نقش کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ دیوان بوتگ۔ صوبائی کابینہ ءَ افغان جارحیت گوں ترندیں لبزاں ایر جتگ۔ پاکستان فوج پہ وہد ءَ کاروائی ساڑتگ۔ کابینہ ءَ بلوچستان اوورسیز پاکستانی کمیشن بل 2025 منظوری داتگ۔ یوتھ پالیسی ءِ سرا عمل درآمد ءِ واستہ درکار فنڈ شنگ کنگ منظوری داتگ۔ کابینہ ءَ مائنز اینڈ منرل سیکٹر انڈسٹری ءِ درجہ داتگ۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ استیں جنگ ءُ چوپاں پد ادارکی جنگ بندی کنگ ءِ کال بند بوتگ۔ چریشی سبب ءَ دمگ ءَ ادارکی ایمنی قائم بوگ ءِ امیت گندگ بیگ ءَ اِنت۔ کال بند ءِ مول مراد گیشیں ہون ریچی دارگ ءُ مہلوک ءَ تحفظ دیگ اِنت۔ زالبولانی وانگ ءُ زانگ اژدری، پرچا کہ وانگ ءُ زانگ زالبولانی ذات ءُ چاگرد ءِ مجموعی دیمروی ءِ واستہ باز ارزشت داری۔ علم یک انچیں چیزے آ کہ زالبول ءَ چہ پدمنتگی ءَ رکینی ءُ دیما بارت۔ پاکستان ءُ دنیا ءِ وڑ ٹیکنالوجی ءِ پڑ ءَ زند ءِ ہمک پڑ بدل کتگ۔ اے درگت ءَ نابینائیں مردم ہم کس ءَ چہ پش نہ کپتگ اَنت۔ پاکستان ءِ اولی سافٹ ویئر انجینئر عدیل راجے ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ، چے وڑ موبائل ایپلیکیشن نابینا مردمانی وانگ ءُ زانگ ءُ سفر چنچو ارزان جوڑ کن۔ سانگڑ ءَ گرماگ ءِ ہلاس بوگ ءُ سارتی ءِ بندات بوگ ءِ خاصیں نشانی گندگ بیت۔ کور ءِ کش ءُ گورا رستگیں سرکنڈیں پل ترک ءَ مردم سرپد باں نوں سارتی بندات بیگ ءَ۔ اے ندارگ نہ ایوکا ابرم ءِ براہداری ءَ پیش داری، بلکہ کوچگی زند ءِ یک دلکشیں تکے پیش داری۔ شہداد کوٹ تیوگیں ملک ءَ برنج ءِ آمدنی، کشت ءُ کشاری منڈی بابت ءَ ہاسیں پجارے واہندے۔ وہدا شہداد کوٹ ءَ اناج منڈی برنج ءِ کشار تیاریں نہادی ءَ سر بوتگ۔ بلے من ءِ سرا ہما نیاد ءَ رائس ملز مالکان دیگ ءَ آں، آ گوں زمیندار ءَ مزنیں زوراکی یے۔ چیف جسٹس آف پاکستان جسٹس یحییٰ آفریدی ءِ گوشگ اِنت، قانون ءِ حکمرانی درستانی سرا المی، درستانی واستہ انصاف ءُ احترام ہژدری، بین المذاہب ہم آہنگی، بنیادی حقوق کجام معاشرہ ءِ واستہ استحکام کلیدی اہمیت ایر کن۔ چیف جسٹس ءَ گوشتگ، اسلام ءِ پیغام برداشت ءُ رواداری۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، قومی عالمی امور ءِ سرا تفصیلی غور کنگ بوتگ۔ دیوان ءِ نیام ءَ گند ءُ نند ءُ دمگی جاورانی سرا کابینہ ءِ بیسہ زیرگ بیتگ۔ دیوان ءِ شرکا پاک فوج ءَ گوں یکجہتی درشان کتگ ءُ ناشرکاری ہلاپ یکجا بوگ ءِ عزم درشان کتگ۔ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی کراچی مخدوش ماڑیانی ہلاپ کاروائی بندات کتگ۔ ایس بی سی ءِ ردا لیاری مخدوش قرار داتگیں ماڑی دور دیگ ءِ کار برجاہ اِنت۔ آگرہ تاج کالونی دو مخدوش ماڑی دور دیگ بوتگ۔ اے بابت ءَ ڈائریکٹر ڈیمولیشن ءَ گوشتگ، ہپت منزلہ عمارت، 60 گز ءِ پلاٹ ءِ سرا نوککاری کنگ بوتگ۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، اقلیتی حقوق ءِ واستہ تنیگت ءَ گیش کار کنگ ہژدری اِنت۔ آئین پاکستان بنیادی انسانی حقوق ءِ تحفظ یقینی جوڑ کتگ۔ آمید گس ءَ جبری آ روچ دارگ ءِ قانونی اختیار ہستے۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ مساوات، انصاف فراہمی کجا ہم معاشرہ ءِ بنکی اہمیت ایر کن۔ سیکرٹری جنرل پی ٹی I Salman اکرم راجہ ءَ گوشتگ، سر وزیر بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند ءِ اجازت نہ رست، گڑا سپریم کورٹ ءَ رویں۔ تیوگیں عدالتی نظام ءَ ہراب کنگ بیگ ءَ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ 25 مارچ ءِ فیصلہ ءِ سرا یک روچے ہم عمل نہ بوتگ۔ ادارہ شماریات ءِ رپورٹ ءِ ردا رؤکیں مالی سال پاکستانی اشیاء ءِ برآمدات 30 کروڑ 70 لکھ ڈالر کمی اتکگ، مجموعی حجم 7 ارب 60 کروڑ ڈالر ریکارڈ۔ ادارہ شماریات ءِ رپورٹ ءِ ردا ٹیکسٹائل مصنوعات، لیدر، سرجیکل آلات، لیبیانی سامان ءَ ہوار بازیں چیزانی ایکسپورٹس ءَ گیشی گندگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ بھوسا منڈی بائی پاس ءِ نزیک لوگ ءَ گیس لیکیج ءِ سبب تراک بوتگ۔ تراک ءَ یک زالبولے بیران، ہشت مردم ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپی سول ہسپتال برن وارڈ ءَ برگ بوتگ۔ برن وارڈ ءِ ڈاکٹر منظور ءِ گوشگ اِنت کہ ٹپی بوتگیں مردمانی جان 90 ءَ بگر 99 درسد داں ستکگ اَنت۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءَ کاروائی کنان ءَ فتنہ الخوارج ءِ 50 ناشرکار ہلاک کتگ۔ 13 ءَ بگر 15 اکتوبر ءِ نیام ءَ خیبر پختونخوا ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کنگ بوتگ۔ شمالی وزیرستان ءِ اسپن وام ءَ آپریشن ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری ءِ آسر ءَ 18 خوارج ناشرکار ہلاک۔ پشاور ہائی کورٹ ءَ سر وزیر کے پی کے سہیل آفریدی ءِ 18 نومبر داں حفاظتی ضمانت منظور کتگ۔ سر وزیر سہیل آفریدی ءِ مقدمہ ءِ تفصیل ءِ واستہ درخواست ءِ سماعت جسٹس اعجاز انور، جسٹس نعیم انور ءَ کتگ۔ آمید گس ءَ سر وزیر کے پی کے ءِ ہلاف درج مقدمہ ءِ تفصیل لوٹ کنان ءَ آئی ءِ درج مقدمہ دزگیر نہ کنگ ءِ کڈنی داتگ۔ مالاکنڈ ءِ سوات موٹروے ءِ سرا ٹرک کلٹی بوگ ءِ سبب 15 مردم بیران بوتگ، جبکہ ہشت ٹپی۔ ڈی ایس پی موٹروے پولیس ءِ ردا ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ ٹرک کلٹی بوگ ءَ چہ بازیں پٹ جھل کھڈ ءَ کپتگ۔ بیران بوتگیں مردمانی لاش ءُ ٹپی مردم زوت بٹہ خیل ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال، سعودی عرب ءِ وزیر جان سلامتی فہد بن عبدالرحمن الجلال ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی ءُ فارماسیوٹیکل پڑ ءِ سیادی گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ جان سلامتی ءِ پڑ ءَ ہوار اے دگہ امور ءِ سرا گپ کنگ بیتگ۔ اے موہ ءَ مصطفی کمال ءَ گوشتگ، پاکستان سعودی عرب ءِ تاریخی ءُ مضبوطیں سیادی۔ پاک افغان بارڈر تورخم ءِ سرا کشیدگی سبب ءَ پنچمی روچے مروچی ہم سرحد بند اَنت۔ آئی ءَ چہ دو نیمگی تجارت، کاروباری چست ءُ ایر ءُ آمد ءُ رفت سرجم ءَ معطل اِنت۔ تورخم بارڈر ءِ بندش سبب ءَ پاک افغان شاہراہ ءِ سرا مال بردار گاڑیانی مزنیں دراجیں قطار لگتگ، جبکہ سرحدی دمگیانی کاروبار بند اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، ورد ءُ وراک ءِ رسائی ہمک انسان ءِ حق اِنت، غذائی تحفظ ایوک ءَ حکومت ءِ نہ بلکہ مئے درستانی ہمگرنچیں ذمہ واری اِنت۔ صدر مملکت ءَ گوشتگ، پاکستان زراعت معیشت ءِ بنیاد ءُ بازیں مردمانی روزی ءِ وسیلہ اِنت۔ موسمیاتی بدلی، سیلاب ءُ گران نہادی ورد ءُ وراک ءِ قلت ءَ گیشی کنگ ءَ اِنت۔ چکانی تہا غذائی کمی یک تشویشناک چیلنجے۔ کوئٹہ ءَ چہ ژوب ءَ روکیں بس ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا چار مسافر بیران، بازینے ٹپی بوتگ۔ ویل علوی زئی قلعہ سیف اللہ ءِ نزیک پیش اتکگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کمکی کار ہم بندات کنگ بیتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار زیب ٹاؤن نزیک ءَ شیر بہا کنوکیں ورنائے بیگواہ بوتگ، چشکہ آئی موٹر سائیکل کشارانی تہا چہ رستگ۔ بنشون ءِ ردا ورنا محمد علی نندوانی شیر سپلائی کنگ ءِ واستہ ہوٹل روگ ءَ بوتگ کہ آ آوار جنگ بوتگ۔